ڏهرڪي کان ڪهي آيو آهي. ان پراڻي دور ۾ وڏا اسٽيج ناٽڪ پرفارم به ڪيا ۽ ان جو هڪڙو زبردست اسٽيج ڊرامو جيڪو مون ڏٺو پاڻ ميرپور ماٿيلو ۾ ملنگ بابا اڪيڊمي پيش ڪيو هيو ملنگ بابا جي ميلي تي، اها ان جي لکيل ڪهاڻي هئي. ان جو نالو هيو سيٺ تسبيح وارو. تمام شاندار ڪهاڻي هئي. ان جو ليکڪ، ڪهاڻيڪار اسان جو محسن استاد هتي موجود آهي. آئون ان کي گذارش ڪيان ٿو هتي اچي اسٽيج تي ته اسان جي هن سماج تي، اسان جي هن ماحول تي، اسان جي آرٽ تي اسان کي پنهنجي الله مان ڏنل ڏات مان ڪجهه لفظ ارپي. ڏهرڪي کان ڪئي آيو آهي جيڪو هن وقت ڊگري ڪاليج ڏهرڪي ۾ اسسٽنٽ پروفيسر جي عهدي تي آهي. آئون گذارش ڪيان ٿو سائين محمد دين راڄڙي صاحب کي ته هو اسٽيج تي اچن. سائين محمد دين راڄڙي صاحب. وهي تو اوچو وهو اڀار، منجهان نوچ نهار پر پٺيرو پرينء ڏي. مهرباني مسافر پتافي ۽ هن رنگ منچ مچائيندڙ ۽ ان جا آرگنائيزر سڀئي دوست دس لاڻا. ان دجالي دور ۾ جڏهن ماڻهو مهانگائي ۽ مختلف سماجي مسئلن ۾ ورتل آهي، ان ۾ ايڏو زبردست قسم جو تفريحي پروگرام ڪرڻ ۽ ان جو جيڪو ٽائيٽل آهي نيٺ ته سوجهرو ٿيندو، اهو ٽائيٽل به ڏاڍو باڪمال آهي. ان کي هتي ارينج ڪرڻ هڪڙو الاهي جدوجهد جو ڪم آهي. سائين استاد اورنگزيب بيٺو آهي، اسان اسٽيج اهي ٺاهيا آهن سيٽ، تمام ڏکيو ڪم آهي ۽ هن اسٽيج هن منچ جو فائدو وٺندي آئون پتافي قبيلي کي مبارڪباد ڏيندس. اسان سماجي سائنس جا ماڻهو آهيون ته پتافي قبيلو جيڪو جنهن جنهن اڇل سان اڳتي وڌيو آهي اهو حيران ڪندڙ آهي ۽ معجزاتي آهي. هن قبيلي ۾ سان هڪڙو معجزو ٿيو آهي، اسين حيران آهيون ته هن علائقن ۾ هي نوگو ايرياز هيا ۽ هتان جو جيڪو نوجوان آهي اهو تمام گهڻو پڙهي لکي، هتان جو جيڪو عام ماڻهو آهي اهو ڪاروبار ۾ روزگار ۾ محنت ۾ سماج جي مختلف شعبن ۾ اڳتي وڌيو آهي. اهو اسان آئون سمجهان ٿو سنڌ جي هن ڏورانهين علائقي ضلعي گهوٽڪي جيڪو اسان مشهور آهي ته هي ڌاڙيلن جو ضلعو آهي، سردارن جو ضلعو آهي، اتان هن قبيلي وري اڇل ڏني آهي ۽ مسافر پتافي، جس لاڻو، ٻيا ان جا جيڪي به دوست آهن اهي جس لاڻا جنهن آرٽ جو ايڏو زبردست قسم جو هتي رنگ سجايو آهي. آرٽ ڪنهن به سماج کي متوازن ڪندو آهي، آرٽ بيلنس ڪندو آهي ۽ هونء ته اسان تخريبي ٿي چڪا آهيون، دهشت پسند ٿي چڪا آهيون، سڄي تخريبي سوسائٽي ٿي وئي آهي پر آرٽ جيڪو آهي اهو تعمير ڪندو آهي، ماڻهو کي انسپريشن ڏيندو آهي ۽ اهو آرٽ ڪنهن به سماج جو ريڙهه جي هڏي جو ڪردار ادا ڪندو آهي. سو هن دوستن هي جيڪو ايڏو زبردست قسم جو هتي ڪم ڪن پيا ان جا دير رس ۽ دور انديش جيڪي نتيجا هوندا اهي يقينن ايندا ۽ آئون وري به جس پيش ڪيان ٿو سڀني دوستن کي هن جي پوري ٽيم کي ۽ توهان جي ڪوآپريشن کي توهان جي ڊسيپلين کي توهان جو هنن سان رويو ڏسي ڪري مان حيران آهيان ته توهان سڀئي دوست هنن جي ٽيم ۾ شامل آهيو. توهان سڀني جي مهرباني. لک ٿورا.